Fotoasî sunar. Şabaşa Yunus Demir ji xatirê Binyamin Aksu her bijî. Şabaşa Binyamin Aksu ji bo xatirê Hasan Kaya her bijî. Şabaşa Hasan Kaya ji bo xatirê Binyamin Aksu her bijî. Şabaşa İlhan Özer ji bo xatirê ji bo xatirê Ayhan Özer binê govendê her bijî. Şabaşa Binyamin Aksoy ji bo xatirê ji bo xatirê Binyamin Aksoy Burhan Aksoy her bijî. Hare hare maşallah serguvan hala Şabaşa İsmail Ermek ji bi xatirê Gugu Savê herê bijî. Şabaşa Hasan Kaya ji bi xatirê Gence Taronî herê bijî. Şabaşa bijî yala Şabaşa Ali Ermek Hemê Ermek ji bi xatirê Gugu Zavê Şabaşa Hasan Kayrak ji bi xatirê Yunus Demir herê bijî. Şabaşa Sinan ji bo xatirê Ali Ermek Xudanê xweyî gözlüga reş Şabaşa Sinan ji bo xatirê gözlüga reş herê bijî. Şabaşa Enes Kaya Şöyle şapkayı başla. Hadi. Şabaşa Mehmet Erbek ji bi xatirê İsmail Erbek her bijî. Şabaşa Faik Acar ji bi xatirê Kadri Acar sergubendê wî her bijî. Şabaşa Barış Erbek ji bi xatirê Yusuf Taş Qadir Mendir Erkan Anvan Adana her bijî. Oya güzel aşk gözünü dinle aşık sözünü vermişim sana özümü benim ay kızım sultanım. Oya güzel aşk gözünü dinle aşık sözünü. Şab Enes Kaya ji xatirê Yusuf Kaya serguvendê re maşallah. Ji bi xatirê Firat Bedük her bijî. Şabaşa Ali Erbek ji bi xatirê Acar ailesi her bijî. Uyan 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 güzel uyan. Uyan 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 Selim uyan. Her Şapo şap Enes Koyam Saf Hatırım Adem Erbek Şolo şopki biro. Her bir şey. Gel hep. Şabaşa Abdurrahman Erbek Safadri Servet Güneş û Govendoy her bêjî. Her bijî keşkê taronî Çiçekê taronî herê bijî. Var Nesrin nake, şegir şirin nake, derdi temaz hayyam, heycana hake. Var Nesrin nake, şegir şirin nake, derdi temaz hayyam, heycana hake. Şobaşov Yunus Demir bi xatirê xwarzê xwe Yakup Can herê bijî. Allah. شیرین ناکه درد تماس حریام هیجانات هاکه هر ماشالله. شاباشا انس قایا به خاطر آدم و قدره هر بجی. شاباشا حسن قایا انس قایا سب خاطر حاجو پیرکاوی هر بجی. به خاطر سر بنه گوبنده هر بجی. Çavxweşa Faîq Acar Sav xatirê Qadrî Özel Her bijî. Şabaşa Yusuf Kaya ji bi xatirê Yunus Demîr Her bijî. Şabaşa Şabaşa Hesen Seb xatirê Pismamê xwe Hemed Gurîno Her bijî. Şabaşa Hesen ji bi xatirê mamê xwe Abdurrahman sergubendiya wî Her bijî. Yala yala. Hani her bijî fotoğrafî bijî destbêjê kamerê. Hani Şabaşa Bünyamin Aksoy ji bi xatirê Yunus Demir her bijî. Şabaşa Kadri Özer ji bi xatirê Acar Özer abi. Her bijî. Şabaşa Hasan Kaya Kayran ji bi xatirê Yunus Demir her bijî. Şabaşa Enes Kaya ji bi xatirê Adem û Qederê her bijî. Her bijî Selim Kaya Selim Gumandî her bijî. Rıdvan Ezel, Sefatra, Mumexa Khairadinu Çumatayı. Şabaşa Rıdvan Ezel, Sefatra, Mumexa Khairadinu Çumatayı. Şabaşa Rıdvan Ezel, Sefatra, Mumexa Mumexa Khairadinu Çumatayı. Şabaşa İsmail Erdoğan Sefatra Çavetli Kusabe Seyran Erbe Hepsi. Vay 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 vay. Haydi! Dayê çima li pey sozê nayê Te sozek ji min re dayê çima li pey sozê nayê Rîkê besnê ez min re bila fotra lê nayê Hinde sora xwe dayê hinde zimiya xwe dayê Min ezmanê xwe dayê ezmanê min şewitî Lê va selî pirritî Weyla gidiye besnayê Kesira dila besnayê. Wey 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 Masa Gomet Has, Masa Bî, Ha Osman. Şebaşa Mert Erbek. Sıfırda Serkan Erbek. Mesnavi Serkaniya, Mesnavi Serkaniya, Etekê Bajariya, Qudrata Mêrdîniya, Dersora Stenboliya, Koçra Cizîriya, Birçavê Xwendîtiya, Sirê Memka Derziya, Ramûsekê bide min, çi gunehê mêşê min e, hemî ji duyê Haciya, Haciyê Cizîriya û Heseqiya û Silopiya, Daroniya. Mêgiriya besnay, Kesira dila besnay. Wey wey wey, kesmek. Şabaşa Selim, Heya Sefadra, Sefadra, Kurmame Haci, Musaki Kaya و جماعته و شباشا سلیم کیا سفدرا عبدالله دیکمن و جماعته و دیگر همیشه شباشا سلیم کیا سفدرا ملات تارونی و عشیره و دیگر همیشه شباشا سلیم کیا سفدرا مهمان اجدیر نزدیکات قریبا دیگر همیشه. شباشا سلیم کیا سفدرا کری و جماعتاوی دیگر همیشه. شباشا سلیم کیا سفدرا علی اربک متین اربک همیشه. شباشا سلیم کیا سفدرا هر دو چاوت صبری و سرگومندیایی پیشینا لیگا بوشو. وی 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 وی. شباشا علي، شباشا علي، سفدرا عثمان اردوغان، سبي اردوغان، سرگومت یوا، سیدنی، سیدنی. سفدرا مولا علو، زریات وا. شباشا سلیم اردوغان، سفدرا. شباشا سلیم قیا سب زریات وا. دیاری همیشی. شباشا سليم سفدرا محمود ايقوت، سفدرا محمود ايقوت جماعتي، وسفدرا مختار طاروني جماعتي هربشي. وسركش دگری دست مالو کراس لسر بجنا تن کبره واس گردن آزر devdan elmas من دید ایشا جرگ مخلاص کابدنه من دی بدنه من تو خودی بجانه بدنه من اگر او ببته و من خیر دنیا خلاف دجمن. دگری دا دستمال و فستان لسر بجنا تنک ورها دولی و سر devdan مرجان من دی تخلص بو ایشو جان کو بدنه من دی بدنه من تو خودی و بجانه بدنه من اگر او ببته بو من خیر دنیا بلاب تدجمن. دگری دا کوفی و کمبر لسر بجنا نازک و اسمر سینگ سپی گردن آزر ایشت جان من کرده کو بدنه من دی بدنه من تو خودی بجانه بدنه من اگر او ببته بو من خیر دنیا بلاب تدجمن کو بدنه من دی بدنه من تو خودی بجانه بدنه من اگر او ببته بو من خیر دنیا بلاب تدجمن. شباشا سینه سپترا خلفا علی و زباتیایی شباشا سینه سپترا خلفا علی و زباتیایی. شباشا حاجی قیا سپترا چوبتی مصافه همین مهمان و مسافران مالبت آزادایی که گیای هر بشی. شباشا قادر ازن سپترا چوبتی مصافه همین مهمان که گیای هر بشی. شباشا انس قیا سپترا چوبتی مصافه همین مهمان که گیای هر بشی. شباشا حسن سپترا چوبتی مصافه همین مهمان که گیای هر بشی. شباشا یوسف. Tuncay. Sefetra çavê ku savê hemî nevera ki her bişî. Şabaşa Halil. Sefetra çavê ku savê hemî nevera. Lisan xêrê Şabaşa Kadri Ezan. Sefetra çavê ku savê hemî nevera ki her bişî. Şabaşa Muhammed. Sefetra Mobey Şerif. و بازی اسرات دیگه هر بشی. شباشا سفدرا اشرف و مسکین دیگه هر بشی. شباش سفدرا مسکین و دینان شیران هر بشی. شباش حماد سفد ربنا فرهاد البشي. شباش رضوان زر سفد راشد بكل صوبي حميم مهمانات كدي هالبشي. سهري صافا لا مجحاني وسهري مصافا سهري مصافا. همین مهمان و مسافرات دیگه هر بشی. شباشا سری خیا سفدرا چاوید بی مصافه نجداد آسان جلسل خیلی بود. دلک خوش دیگه هر بشی. شباشا سری خیا سفدرا چاوید بی مصافه همین مهمانات دیگه هر بشی. شباشا زکی خیا 5 میلیون سفدرا چاوید بی مصافه همین مهمانات دیگه همون مصافه. شباشا مصافه خلیل 100 میلیون سفدرا چاوید بی مصافه همین مهمانا و من بابا بیگره هاتی 200 میلیون 200. شباشا مصافه خلیل 200 میلیون سفدرا 200 میلیون سفدرا مالباتا بیگه و بیگره هاتی بگه 200 میلیون که یه جایی هر بشی مصافه یا قشقلی خلیل هر بشی. شباشا مصافه خلیل سفدرا بیگه و صافه و مالباتا بیگه یه پیره هاتی بده که جایی هر بشی. شباشا سلیم خیا سفدرا چاوید بی مصافه حبیب مهمان و مسافران که جایی هر بشی. ها مختار ها مختار. شباشا سلیم خیا سفدرا حاجی خیا زکی عبدالله دیکمن و سفدرا بریخ اسماعیل که جایی هر بشی. ماشالله مختار ماشالله. و سفدرا بوبن صاحب که جایی هر بشی سلیم خیا. شباشا انس خیا سفدرا اردم آدم اردک که جایی هر بشی. شباشا سرحت ناجار شمد حتی قیصری سفدرا چاوید بی مصافه حبیب مهمان مسافرا. حوشی سکی دینا مجحانی على حوشي سکی سری مصافه دالا مجحانی وسری مصافه بله سلیم طرف الدن. تدمس دينوسا حرب الشيء. شباب شباب خمسة قدرة خليقة صديق الجاي حرب الشيء. شباب شباب خمسة قدرة مولا بيري سفدرا مولا بيري تجاي حرب الشيء. شباب خمسة قدرة أشراف وبيرة مزكي الرمشة تجاي حرب الشيء. هو شباب خمسة قدرة عقيدو بيرة عدالات تجاي حرب الشيء. ها علي ها علي. ها خليل هربسي خليل حسن خليل قيام. حبيبي مانو مسافرات جاي هالمشي. شباب شخالين ماما صباي سفرات سنة من كوماندو هذا حبيبي مانو مسافرات جاي هالمشي ماما صباي خليني يا قشقلي بلشقة بلشقة هاي. شباب شايس قيان سفرات ماضي أحمد قيان جبالي حتى اسمي هالمشي. سفر سر من گمال چوبی بیکوزاوی هرگیشی. شباشا انس خیال سفر آدم اربک هرگیشی شانو شافتنی. شباب خمسة قدرة شباب بيكوزاوي حبيبي مرات جاي هالمشي. شباب فاروق دامر سفترة مؤمن خاكوري وسرقوبنجي والسفترة خليفة عبد الرحمن جماعة الهربسي. شباب صبري سفترة خليفة عبد الرحمن جاي هالمشي. شباب حسن سفترة مؤمن خاكوري وسرقوبنجي هاكوري هاكوري. شباب انس قيا سفترة آدم البك سرخان البك شروع شبتنو هربشي. شباشا شباشا برزامه سفترة مهمان سیسیلی هاتی مالباتا ویگه دیگری هربشی. Şabaşa Faruk Demir. Sefadra Mustafa Fakuri Simbelen Raş. Sergovanyayı meşgul maları dinley her bir şey. Şabaşa Faruk Demir. Mehmet Ayfon. Bula Germani. Şabaşa Selim Kaya. Sefadra her bir çovetleri Khalil و Cemaat dinley her bir şey. Şabaşa Selim Kaya Sefadra Kodlu Guri. Dinley her bir şey. Sabah Hadiya Sabah. Az bimre mejara ki bakaveya. Az bimre mejara mejara ki bakaveya. Lemena burse nebe khamame may. Lemena burse nebe dileme may. Hola hola. شبکه حاجی قیاس خود را دایگاه زاوه و خالتیگاه زاوه و چاوندیگو زاوه خری گومدی. شبکه حاجی قیاس خود را سفر را داشت به بالا سلیم قیار مسمامه با همیچگاه مسمامه دلال هر بیشی. خوشکی اپرلوی عزیز رو وقتی دارم. شباش برهان بشتاش صفت را اردلای یکسی همیشی. شباش اشرف مولا پیله صفت را کنی سرکمانجاری کی جای همیشی. شباش سرکار اربک صفت را مومفا علی اربک سرکار سرکار. شباش اشرف مولا پیله صفت را مال خلفا دارونیات کی جای همیشی. شباش اشرف مولا پیله صفت را زابر احمد خواه قشیلا کی جای همیشی. Abdullah Dikmen Safadra Mahmud Miri هربشي محمد الجرماوي خروج خير هاتي. هربشي محمد ميري. شباش حسن سفدرا بابي عبد الرحمن تجاي هربشي. شباش برزاوه سفدرا عشیرا کی چیا که دیاری هر بیشی. شباش حسن سفدرا دمر ایلسی. حسن ایمان حسن ایمان و حسن ایمان بر پیر و حسن ایمان حسن ایمان و حسن ایمان بر پیر و. شباب شباب مديني 9 مليون. سفترة سلام عليكم وندي حميد ولا ديسا شباب شباب مديني سفترة خريج وندي حميد ولا كي جاي هربشي سفترة هذه شباب سليم خيار كي جاي هربشي شباب شباب فرقان ساسكين سفترة خرج حاج شاكر هربشي شباب شباب فرقان ساسكين سفترة مهما ساسكين هربشي. شباشا حسن دمير سفترة بصمومية حميشكو هربشي. دعوة أنقرة هواسين بسكت بين قطرك فقد دوات يا كي أنقرة هواسين وأنا خراب بس بشتري مشوار ليدي مساكنة شباشا شباشا سليم خيا سفترة ساكي خيا إلى قوي هرش شباشا محمد سفترة محمد جرموغي تجاي هرشي.